ئەمدى ئۆزىمىزگە بىلسەك، غەربكە ساياھەت. سۇن ۋۇكۇڭنىڭ جاھانكەزدىلىك ھاياتى. ھەممەيلەن بىلىمىز. مۇشۇ ئاباي دەپ ئۆتتۈم، ھەممەيلەن ھېكايىگە ئامراق، ھېكايە ئاڭلاشقا دەپ. مۇشۇ سۇن ۋۇكۇڭ بىز ھېكايىگە ئاڭلاشقا ئامراقلار قىزىقىدىغان ھەممە تېما بىرلەشكەن. ھەممىسىنى تاپقىلى بولىدىغان بۇ بىر ئەسەرچۇ. مەسىلەن، تاڭسىڭ. تاڭسىڭنىڭ غەربكە نوم ئېلىش مېڭىشنىڭ ئالدىدىكى ھاياتى ناھايىتى ئېچىنىشلىق. بېيچىڭ دەيدۇ. ئاپىسى، دادىسى توي قىلغان، ئۇزۇن ئۇنىماي دادىسىنى بىرسى ئۆلتۈرۈۋەتكەن كېمىچى. ئاپىسىنى ئۆزىنىڭ قىلىۋالغان، مەجبۇرىي خوتۇن قىلىۋالغان. بۇ تاڭسىڭ تۇغۇلغاندا ئاپىسى بۇنى بىر دەريا ئوغلى دەيدىغۇ، تاڭسىڭنى راھىب دەريادىن سۈزۈۋالىدۇ. دەريادا ئېقىتىۋەت، ئويلاپ باققاندا بىر بالا تۇغۇلۇپ، تېخى ئەقلىنى بىلمەي، چوڭ بولمايلام ئۆزىنىڭكى ئاتا-ئانىسىدىن ئايرىلىپ قېلىش ناھايىتى ئېچىنىشلىق ئىشمۇ؟ ئېچىنىشلىق ئىش. ئۇنى ئاز دەپ بۇ بالىنى ئۆزىنىڭ ئانىسى، ئۆگەي دادىسىنىڭ خەيرلىك قىلىپ قويامدىكىن، مۇشۇنىڭ ھاياتىغا بىر زىيان سەلمەيلى دەپ ئۆزىنىڭ باغرىنى، يۈرىكىنى بىر ياغاچ بىر نېمە دەيمىز، خېمىر يۇغۇرىدىغان نەرسىنى، تەڭلىگە سەپ دەرياغا ئېقىتىۋېتىشى، بۇ نېمە دېگەن ئېچىنىشلىق. بىر ئانا شۇنچىلىك بىر ئىشقا مەجبۇر بولمىسا، ئۆزىنىڭ بالىسىنى ئېقىتىۋېتەمدۇ دەرياغا؟ بۇنى بىر راھىب كالان سۈزۈۋالدى. بۇ راھىبلارنىڭ ئىچىدە چوڭىيىپ بىر خېشاڭ بولدى. دېمەك، بۇنىڭ ئالدىنقى ھاياتى ناھايىتى ئېچىنىشلىق ھايات. دېمەك، ھېكايىلەرنىڭكى قىزىقتۇرىدىغانلار ئېچىنىشلىققا قىزىقىدۇ. ئەمدى بۇ چوڭ بولغاندىن كېيىن غەربكە نوم ئالغىلى ماڭغاندىن كېيىنكى ھاياتىچۇ؟